اهڙو اٿو اسان جي ملڪ جو سهڻو جهنڊو. 12 ڪروڙ ڪيڏو ٿيل آ؟ خرچ 12 ڪروڙ خرچ ٿيل آ. سستو ڪم ڏيکاريان گهڻي هوندو هي اوئلي. السلام عليڪم. اڄ اسان جيڪو آ پنهنجي گهر جي برابر ۾ هڪ ٻاهران اوطاق آ اتي ويٺا هئاسين چانهه پيتي سي. هيڏانهن حميد هي ساجد ملاح چانهه پي آسي. هي هوا الاهي تيز هوا آئي آ. پوء سوچيوسين ته جيڪو آ مٿي پل بيراج تي وڃي ولاگ شروع ڪيون. هي ڏسو اي وڏي هوا اچي ساجد. سامان کڻ ڀا سامان کڻ الاهي هوا اچي وئي آ. هلون پل تي. هي موسم يار ڪهڙي مٽي مٽي ٿي آ. موسم زبردست ٿي وئي آ. چانهه پيتي سي هاڻي هلون ٿا اسان اڳتي ڪنٽينيو ڪنداسين ولاگ کي. ٿورو صبر ڪيو دادا پل بيراج تي وڃون مٿي هوا جو مزو وٺون ۽ توهان کي ڏيکاريون. کڻ ساجد ڪرسيون کڻ وا. واھ سائين بچا جا ۾ جيڪو آ ٻار ڏسو ٻارن جي رونق ڏسو هيڏي رونق لڳي پئي آ سائين بچا جا ۾ هوا لڳي اچي ٿي ته واشڙي رونق ٿي ٿي وڃي بچا جا ۾ ڇو جو بچا جا ۾ هاڻي بجلي نه آهي بجلي هجي ته ماڻهو گهرن ۾ ويهن نه. ها يار خوشي آ پوء وري ٻارن جي هي جيڪي پاڻ ڪنهن جهڙا آهن هاڻي ڪنهن کي هي هي واھ هنن جو پنهنجو آ. سوئي لڳي به نٿو چئي سگهان. ها. هاڻي مان چوان ٿو هنن جو پنهنجو آ جيڪي لوڏيندا هن جو پٽ. اسان وا هاڻي هوا جو مزو وٺڻ لاء ٻاهر نڪتاسين. حميد به ساجد مان. گاڏي ڪونهي پنڌ پنڌ وڃون ٿا پوء الله وري ڪو فرشتو موڪلي. ساجد. ڪو ته مولا فرشتو موڪل جيڪو اسان کي کڻي هلي ٿورو. بلال اچي ٿو بلال ٿو چئي. پتا؟ ڪاٿي آ؟ بلال اچي ٿو ڏسون ٿا اهو بلو آ. اهو بلو آ. پوء ڏسون اهو الاء ڪم نه هجي. ها بلال ڪاڏي؟ اڙي ڪاڏي نڪتو هاڻي؟ يار وڃو ۾ ولاگ بڻڻ پيا آهيون ڏسون ٿا ڪاڏي. سائين سائين اسان ڪم ڪار ٿي ته ٻڌايو اسان ڪاڏي ڪم ڪار نه هلو هلو. هلو. هل نه کڻي لفٽ ڏيو نه يار ولو ڪر ولو ڪر جي عزت ڪيو ٿي. ويو وا ويو. مڙئي يار ڇا ڪيون. وي ساجد علي وي وا. اسان کي فري جي. وي نه. اسان کي مطلب جيڪو آهي نه فري جون گاڏيون رشڪا ويگنون بائيڪون. اسان کي فري جي لفٽيون ٿي ملن جاتي ڪاٿي عزت ڏسو نه ولو ڪرن جي. ها. ويو بابا ويو. سلام سلام. جي سلام جي بلال ميراڻي سلام جي بابا. نه لڳندو نه لڳندو. ٿورو اڳتي ٿورو. هي با اسان جو چوٿون به اچي ويو هيرا ڦيريء ۾. هيرا ڦيريء ۾ چوٿون به اچي ويو. ها اميد پوء. مان چوان ته پارڪ اچي ويا پارڪ تي مڙئي چڪر ڏئي اچون. ٻيو ڇا پارڪ اندر. ها چار ڄڻا ويٺا آهيون نه. چار ڄڻا گاڏيء تي خوار ٿي ويا آهيون. هتي ئي هل هتي ئي ولاگ ڀريون ٿا موسم ڀلي آ. بيهار بيهار گاڏي ته پارڪ جو مزو وٺون ٿورو مڙئي اندر. ها هلو اندر ٿا ويهون ڏسون ٿا. هلو ساجد. بلال جاني موسم جو نالو ڇا آهي؟ موسم جو نالو آ ڌوڙيا. ڌوڙيا. موسم جو نالو آ ڌوڙيا ڇڙي ڌوڙ ڌوڙ لڳي پئي آ. جت جو منهن ٿي ويو آ ته ڀلو. پنهنجو ته ڏس تون پاڻ ڪيئن ڏسين. هي هوا کائڻ تي هر هتي اچي ماڻهو وڏو مزو آ هوا کائڻ ۾ هتي ته. سسڪي آ رهي پر سسڪي آ رهي. سسڪي سسڪي الاهي ڏينهن کان تون ملندو هاڻي تڏهن به سسڪي ياد اچي ويندي آ اسان کي. سسڪي وارو ٽوئر هيو. ها وري ٺاهيو آ پروگرام سسڪي جو. هلو ڀلي. سسڪي رئوف جاني سسڪي جو پروگرام ٺاهيو آ پوء هاڻي تون اچ ته پوء سسڪي به ڪڍي هلون نه. سسڪي جو ڊرائيور به آهي. ڊرائيور سائين ڪلين رهان ته وري ڇا چوان هاڻي. ڊرائيور سائين. هن کان پڇو با ڊرائيور جو نالو ڇا هيس ڪير هيس ڊرائيور؟ ڊرائيور با هيو سائين. سائين هيو. ها سائين چئي پيو معنيٰ جھڙي معنيٰ آئوٽ هيو. هي با جيئن توهان حيدر قادري ڪلپ ۾ ڏٺو هوندو 12 ڪروڙ جو ڇڙي هي جيڪو آهي نه جھنڊو اٿو ڇڙي 12 جھنڊو يار ڏس نه جيئن ٿا ڏسون ته ايئن لڳي مٿان ڪري. مٿان ڪري ٿو. ها يار لفٽ ها يار واقعي. ها يار واقعي هيئن ڪرڻ جي هيئن ٿو اچي. ها بلال توکي ڇا ٿو لڳي؟ هيئن ٿو لڳي ته ڪرون ٿا. ڪرون ٿا تون ڇو ٿو ڪرين ڙي؟ جھنڊو ٿو ڪري. اسان جي مٿان ٿو ڪري نه معنيٰ. ڪيڏو خرچ ڪيو اٿئون؟ 12 ڪروڙ. ڪيڏو ٿيل آ؟ خرچ 12 ڪروڙ خرچ ٿيل آ. سستو ڪم ڏيکاريان گهڻي هوندو هي اوئلي 12 ڪروڙ جو جھنڊو 150 وارو تالو. 160 وارو. 160 وارو. 160 وارو. مهانگو ٿيو نه. 120 روپيا تالو آ يار. ڇڏ يار تون ته وڏو ڪنو آ يار. هي لڳي ٿو ڪميشن ٿو هڻي پنهنجي. ها ها 10 روپيا پائي ڪميشن ٿو هڻي. اها ئي ننڍپڻ جي عادت نه ڇڏي 10 روپيا ڪميشن سوچي. آلو ڪپڙو کڻي هن کي روز اگهه. اها ڊيوٽي ڀلي ٿي يار. ڀلي ڊيوٽي ڏني ٿي حميد کي. ۽ ميونسپل وارا ڏئي ٿا سگهن هن کي اسان کي نه ڏيندا. هل هل وٺون ٿا وٺون ٿا. هي تاڪ ۾ شوارا منڊي وڏو منشي آ. ها ها وڏو منشي ڪير آ؟ ڇا ٿيو نه. پنهنجي سر پاڻ صحيح آهن. هتي وري ڪهڙو برف جي ڪري ٿو جيڪو برف جي ڪري ٿو ٺاري ٿو وڃي. ها برف نه ڌوڙ ڪري ٿي. موسم هڪ چڪر ٻيهر نالو ته ٻڌاء. ڌوڙيا. ڌوڙيا. ڌوڙيا موسم ڌوڙيا آهي آهي. او اهو سامهون جيڪو آهي نه. ها. سکر جو اٿو. بٽالون. بال. سکر جو بٽالون. هي ڏسو اسان جي ملڪ جو سهڻو جهنڊو. ڪاٿي؟ ڪاٿي؟ هتي سکر. اسان الله سائين جي مهرباني آهي جي اسان کي اهڙو جهنڊو الله سائين سکر ۾ ڏنو آهي، سهڻو جهنڊو. مولا ڀلائي ڪندو. بهرحال ايڏو وڏو جهنڊو آهي، نٽ وري ڪيئن جهڙو آهي؟ روف اهڙو ٿو لڳي. روف آهي منهن اهڙو ٿي نٽ. روف آهي جي سائين، ٿورو گهڻو لڳندو هجي، پر ائين ساڄو لمبائي حساب سان صحيح آهي. جڏهن مهل انجنيئر آيا نه ٺاهڻ جي مهل، هتي معنيٰ پين ڪاپي کڻي آيا نه، پوءِ ان مهل ساڄو کي ڏٺو، پوءِ وري نٽ سوچيو ته معنيٰ ساڄو وارو هڻو. سچ ٻڌائي، سچ ٻڌائي، هي آهي سيم. ها، جيڪو آهي توهان ٻنهي جي مان ريس ٿو رکرايان. ڀڄو توهان ٻئي، ڏسان ٿو اتي سامهون توهان مان ڪير ٿو موٽي. اسان کي ڀڄائيندي، ايڏي گرمي آهي. بابا، ماشاءالله موسم ٻڌ نه، صحيح آهي. تون جي جيڪو ڀڄائين ٿو، انعام ڇا؟ توهان مان جيڪو هارائيندو اهو بوتل پياريندو نه. بوتل ۾ سڀ پياريو، ڀڄو به اسان وڏو حرامي ٿيندي. نقصان واريون ڳالهيون نه ڪر. هلو، ڀڄو ڀڄو، ڏسان ڪير ٿو ڀڄو. هلي. ڪاڏي هيئن وڃڻو آهي؟ هيڏي وڃڻو. هلو، پلي آ هاڻي. ڀئي توهان وڃو نه ته جيڪو ته موٽي. هٿ لائڻو آهي. ها، موٽي اچو، جيڪو کي واپس ئي موٽڻو اٿو. هلو هلو هلو، پلي اٿو. 1، 2، 3، وڃو. اي بابا، مان شيطاني ڪئي، ٻنهي کي ڀڄايو. مان ڪٽيو ماس، مان ڪٽيو. ڏس وري ڪئي ني ڀائي، گڏ واري ڪر، گڏ اڌ موٽي آيو نه. ڏس. ڇو باقي تون واري ڪر، ڀڄون ڇا؟ اٺ باقي اهڙا. ڀڄي آيو اٺ. ڏس، اڳ ۾ بيهي ئي نه پيو. ريگستان جو اٺ گڏ وڌي موٽي آيو. اهڙي ڳالهه، حيرت اهڙي ڳالهه آهي جي معنيٰ ريگستان ۾ ڀڄڻ وارو فرش تي ته ڀڄي ئي ويو ڇو؟ ها. پر ڪوئو ڇو فيل ٿي ويو؟ ڏس، اٺ هونءَ به دلير آهي، ڀڳو نه گڏ شبرٽ ٿي بيهي رهيو، ساوڪ گار ٿي بيهي رهيو. گلا ڪرائي وڌئي يار. مان شيطاني به ڪئي پر شيطاني ڪامياب نه وئي. ها نه، مان ڇو ڀڄان؟ ڪامياب ڪيان مان. گرم آهي. ها. ٿڌي تي هلو. برف گنڊو رکون. وري ٿڌي تي هلو، گرم آهي. هلو، شبر تي هلو. نه، پوءِ ته ڪري ئي ٿو روڊ تي. ها، هيڏو ٿي. اي وا، حميد جو هتي ويهي رهيو اچي، اسان به هاڻي ويون. شيطاني ڪي ڀڄائي. ٻيو ڀاءُ، ٻيو ڇا؟ ٿڌي هوا آهي، مزو ورو ساڄ ته. ٿڌي هوا آهي پر موسم آهي ڌوڙي آهي. ڌوڙي آهي. يا مزو ته يار چوپل لاٿي آهي نه، معنيٰ شبر ٿڌي لڳي پئي آهي ٽائلس. اسان کي ڏاڍي خوشي ٿي ته جيڪو آهي بلال جاني دڳي ملي ويو، اسان کي لفٽ به ڏنئي ۽ اسان هن کي ولاگ ۾ کنيوسين. توهان پهريان به هن کي ڏٺو هوندو. ها. ائين؟ ئي منهن سان آيو، معنيٰ مٽي لڳل هيس. ها، سکر ۾ سدائين ڌوڙي آ هوندي آهي. صحيح ٿو چئي بلال. موسم ۾ ڌوڙي آهي. موسم ۾ ڌوڙي آهي، جيئن آپريشن سندور آهي نه، هتي اسان کي موسم ۾ ڌوڙي آهي. انڊيا جي سازش آهي. ها، انڊيا جي سازش آهي، ڌوڙ ڪئي اٿئي هتي. هوا آهي، جيڪو آهي هوا ۽ مزو ورتو. هاڻي بلال جاني تيڏي وڏي مهرباني، تو کڻي آئي. سلام ته يار، اسان ته پنڌ پيا اچون، ٿڪجي پئون. ها. ها نه. اسان پنڌ پيا اچون، ٿڪجي پئون. بلال جي مهرباني، اسان کي وٺي آيو. ها. شاباش اٿس. باقي سائين، ها. بلال کي پاڻ کي گهمڻو هيو، پاڻ کي چڪر هڻڻو هيو. اسان بلال. اسان تون کڻي آئي اسان کي. گاڏي کڻي آئي مون کي به. ڪاٿي؟ هتي. بلال کلڻ اهڙو آهي، ڏاڍو وڻندو آهي مون کي. قسم the. ها. هاڻي گاڏي ٿو وڃي. بهترين ماڻهو. هاڻي چانهه ٿا پيئون نه يار، پر چانهه پي ڇڏي آ. بلو ۾ گاڏي. گنج پي. بلال، ڳالهه ته ٻڌ، گاڏيءَ تي کڻي آئي، چانهه پيارڻي. چانهه پيو، هلو. ڪاٿي پياريندي؟ جاتي پيو. ويا. ها. تي پيو. ٿورو نقصان واريون ڳالهيون. الله الله. شاباش ته وٺي آيا. شاباش the Bilal جاري، شاباش the. ڀلي چانهه پيو، هلون. هينئر ته ٻيهر ڏس ٽنڊڻي واري گاڏي. اهڙو سمجهو ٿي يار. مذاق ٿو ڪئي يار. هلو. هلو ڀلي. ماڻهو ٿورو کلن. نه، هلو ڀلي، هلو. هلو هلو هلو. هلو هلو، ڏسون ڪهڙي هوٽل. چانهه نه پيئندا يار، بس گهر ٿا هلون. مذاق ٿا ڪيون، چانهه پي آيا آهيون، مذاق ٿا ڪيون. بلال صاحب. اصل ۾ آئسڪريم کائيندا. اسان ولاگ اسٽارٽ ئي چانهه پي ڪري پوءِ ڪيوسين. ها، چانهه پيتي تي هوا لٿي اسان جي، چانهه خراب ٿيڻ واري، پر پي انجواء ڪئي ته اسان. ۽ ٿوري هوا کان ٿڌي، گرمي آ بچل جا مياني ۽ بجلي نه آهي، ڇا ڪيون؟ هتي وري مزو پيا ڪيون نه، ويٺا سڪون سان، ٿورو ڊڪيا تي به ٿورو ٿڪايو تون. صحيح آ نه، بوتل پياري يا ٻڌايان ٿو. وري انشاء الله نيڪسٽ ولاگ ۾ ملنداسين. الله حافظ، علي علي.